هو هٿ ٻڌي دلبر جا، ڄنگهه ٻڌي دلبر جا، هٿ ٻڌي دلبر جا، يار کي ڪٽرائڻو آهي، هائي هائي، هو تنهنجي وارن کي ٺاهڻو آهي. الله سائين حياتي ڏئي، مان جهڙو سيلون وارو توکي زندگي ۾ ڪاٿي نه ملندو. ها ها، معنيٰ پئسا پنهنجا ٺڪي ٺوڪي ڳالهائيندو آهيان، ڪم اهڙو ڪندو آهيان نه جو تون برطانيا وڃين به نه، اهڙا وار تنهنجا ڪوئي نه ٺاهيندو جهڙا مان ٺاهيندو آهيان. هاڻي توکي خبر آهي هي جيڪو آمريڪا جو صدر آهي اهو ڪنهن کان وار ٺاهرائيندو آهي؟ ڪنهن سيلون وارن کان ٺاهرائيندو هوندو، ٻيو ڪنهن کان ٺاهرائيندو؟ هاڻي جيڪو شاهه رخ خان آهي نه اهو ڪنهن کان وار ٺاهرائيندو آهي؟ اهو مانجو استاد کان ٺاهرائيندو آهي. ها مان انڊيا جو وڏو ڪاريگر آهيان، تون متان مانجي شڪل ڏسي ائين سمجهين ته مان اسلام قبول ناهي ڪيو. مان وڏو سيلون وارو آهيان، وڏو سيلون وارو جهڙي پاڙي کان ٽپندو آهيان، اعلان ٿيندو آهي، پاڙي وارا پردو ڪرو، وڏو سيلون وارو ٽپي ٿو. وڏو سيلون وارو، قد جو وڏو آهيان مان. ۽ بسم الله ڪري اوٻاسي نه ڏجانء، ڪينچي ابتي سبتي ٿي ويندء. وعليڪم السلام، بسم الله ايون هٿ نه لايون، پري کان ڳالهايون، ڪرونا جو سيزن آهي، حڪم ڪيو بابا. ڪنهن جا وار بابا؟ اهي وار مان کي بلڪل ايندا نه، پر مان ٺاهيندو نه آهيان اهي وار. ٻيا ڪو سليڪٽ ڪر، ٻيا ٿو. ها اهي به بلڪل مان ٺاهيندو آهيان، پر مان تنهنجا اهي نه ٺاهيندو. بس منهنجي مرضي آهي، ٻيو ڪو سليڪٽ ڪر، ٻيو. ها ها انهي وار جا بابا 180 روپيا ٿيندئي نه. 200 وٺ ڏينداسين ها. 200 روپيو؟ ها. هل صحيح آهي، پر اهي مان نه ٺاهيندو آهيان يار، مسئلو اهو آهي. بس يار مرشد منهنجي جهليو آهي. ها اي نصير جي گڏا جهڙا مون وٽ آهن اهڙا وار. اسان هاڻي گڏا ٿي وياسين. نه نه خار نه لڳي بابا، اهڙا وار نه ٺاهيندو مان. پر ڇو؟ بس يار مون کي مرشد جهليو آهي، اهو راز مان نه ٻڌائيندم، ڪاوڙجي پوندين تون. ڪهڙو اهو راز اسان کي ٻڌاء به سهي. يار اصل ۾ چوندا آهن پراڻي زماني ۾ جيڪي ماڻهو هيا نه، پنهنجي گڏاين جا وار ائين ٺاهيندا ها، متان گڏا گم ٿي وڃي. هاڻي اسان گڏا آهيون. نه توکي ته نٿو چوان، هاڻي گڏا کي جو گڏا سامهون چوان خار لڳندي نه. مان سڌو چوندو اسان گڏا آهيون نه. توکي نٿو چوان، معنيٰ گڏا کي ماڻهو گڏا چوندو ته خار لڳندي نه، هرو هرو خار. ڇو ٿو ائين ڪرين يار. بابا ٻيا وار ٺاهيندومانء، هن ادي جا ڏس ڪهڙا وار ٿو ٺاهيان، ڏس. گهڻا ٺاهيا آهن هاڻي اڄڪلهه جو فيشن اهو هلي ٿو. معنيٰ گراهڪي خراب ٿو ڪري، اهڙا نه ٺاهي، مطلب هي خراب ٿو ٺاهيان. هي وي آء پي وار ٺاهر، اسان اهڙا ٺاهرايون. ادي کي ڪليشن لڳل اٿئي، ڪنج ۾ هروڀرو نه ڳالهاء، ڦشري ٿي پوندين، نڪر. ڪليشن لڳل اسان کي ڇا ماريندو ڇا؟ يار ڇو ٿو هروڀرو مون سان ضد ڪرين، نه ٺاهيندم تنهنجا وار بابا. ڇو نه ٺاهيندين، وجهه ٻڌاء نه. بابا مان پنهنجي مرضي تي ٺاهيندم، اهڙا ٺاهيان اهڙا. ڪلين ايئرپورٽ. ڇو نه ٺاهيندين يار، ڇو نه ٺاهيندين، پاڳل ڪري ڇڏيو اٿئي اسان کي، ڇو نه ٺاهيندين. الاء پاڳل ڪيو اٿئي بابا، منهنجي وس جي ڳالهه ناهي فقير. اهڙا وار چئين ٺاهي ڏيندومانء، اهڙا چئين ٺاهيندومانء، اهڙا نه ٺاهيندومانء لالا. ڇو نه ٺاهيندين يار، ڇو نه ٺاهيندين، يار وجهه ٻڌاء، وجهه. يار يار آدم جو ٻچڙو آن، گڏاين واري ڪٽ ڇو ٿو ٺاراهين مان کون؟ هاڻي اسان سڌو چوندو گڏائون اسان. يار مان وڃان ٿو، هن جا وار ٺاهيندين؟ اڙا ڪاريگر، هن جا وار ٺاهي مان وڃان ٿو، خام کا رت منهنجي خراب ڪري ٿو، اڳي ئي ٽي چار مکيون مان ماريون اڄ. مکي ٿيا آهن، مکي مان تون مکي ماريندو آن. يار خدا مان ٻوٿ اهڙو اٿس مون کي کل ڇٽي ٿي، ڏسين ٿو. معاف ڪري الله معاف ڪري، ڄڻ ڀت تي ٻانگو ويٺو آ، وڃي ڇو نٿو قرآن وار پوء. يار وار ٺهرائڻ اسان کي وار ڏسڻ. بابا مان نه ٺاهيندم، پئسا ڏيائين ٿو ٻي هنڌ ڪو ٺهراء يار، گراهڪ نه وڃائي، مون کي هن کي وڃڻو آ دبئي جي ٽڪيٽ ڪٽيل آهي. هن کي لنڊن موڪليو ته دبئي جي پنهنجي جڳهه تي آ. بس خير آ صاحب خير آ، اڳي ٽي چار ماڻهو ماريون ويٺو آ، هروڀرو ضد نه ڪر. ان ڪري مان ماران ٿو چئي ته منهنجا وار ٺاهه، ادا اٿي اٿي مان پنهنجا وار ٺاهرايان ڪونه. ادا اٿي. ادا ڪاريگر هيڏي اچ ته سهي. هيڏي ته اچ. هن جا وار ٺاهه ته يا هن کي مان سمجهايان ٿورو هل اڳتي. ڇو نه ٺاهيندين يار وار ٺاهڻ اسان ويا. اڙي هلي ٿو يا بغلن ۾ پوين چڪ. هلي ڇو نٿو گراهڪي خراب ٿو ڪري نڪر نه. وٺي وڃ هي. مولا معاف ڪري. عمر ساري.